هولي هولي رک نا قدم بلم تو هولي هولي. السلام عليڪم سائين. وعليڪم السلام. تو هولي هولي رک نا قدم بلم تو هولي هولي رک نا قدم بلم الفت ڪي راهون ۾ بي جوکم صنم ٽوئي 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 تو هولي هولي رک نا قدم بلم تو هولي هولي تو هولي هولي. سائين ڀلا توهان کي سنگنگ جو شوق آهي ڇا؟ نه سائين سنگنگ جو شوق ناهي. پوء مون کي لڳي ٿو توهان کي ايڪٽنگ جو شوق آهي، ايڪٽنگ جو آهي نه؟ ها ايڪٽنگ جو آهي. ڀلا توهان کي ڪڏهن چانس مليو آهي ڪاٿي معنيٰ ڪنهن شيء ۾ ڪم ڪرڻ لاء فلم وغيره ۾؟ نه سائين مليو ناهي. سائين پوء مطلب ڇا وجه آهي توهان جهڙا گڊ لڪنگ ماڻهو به ويٺا آهن ڇو اهو ڇو؟ سائين ڏسو ني هي اهي اسان کي ٻيا انڊسٽري وارا نٿا رکن پوء انهن جو نقصان آهي. سائين اهو ڀلا نقصان ڪيئن آهي انهن جو مطلب ڪيئن؟ سائين ڏسو اگر مون کي رکن ايڪٽنگ ۾ چانس ڏين اگر ته اهي شاهرخ خان وارا، سلمان خان وارا، عامر خان وارا، ڪرينا خان وارا، روينا خان وارا سڀ اهي پوئتي ڪري ڇڏيان پوئتي. سائين اهي ڪرينا، روينا اهي خان ناهن، خان ناهن اهي. سائين ٻه ٽي مهينا بيهو تان اهي سڀئي ڪرينا ڪمينا اهي سڀئي ويچاري ڪپور خان هوندا اسان خان هوشيار آهن ها. تو هولي هولي رک نه قدم بلم تو هولي هولي ٽوئي ٽوئي ٽوئي. ڏسو ششڪا آهن ڪي سائين ششڪا شاهرخ خان جي ٽڪر تي آيا اسان بس چانس نٿو ملي تو هولي هولي رک نه قدم بلم سائين تنهنجي نظر ۾ ڪا قوالي ڇوڪري آهي؟ سائين مان ڀلا ڇا ڦڙو آهيان ڇا؟ مون کي ڪهڙي خبر توهان اهو ڀلا ڇو ٿا پڇو؟ اهو ڇو جو اسان جو سائين چوٿين شادي جو ارادو آهي ها ها. سائين توهان جون ٽي شاديون اڳ ۾ ٿيل آهن پوء به چئو ٿا چوٿين ڪيان وڏا ڪنا آهيو سائين اسان جي هڪڙي به ڪانه ٿي ٿئي. سائين ڏسو ني جيڪي ٽي شاديون اسان جون پهريون هيون ني اهو اسان جي پنهنجي مرضي نه هئي ٺيڪ آهي معنيٰ شوق جي نه هئي هاڻي پهرين شادي ۾ اسان جا ٿيا چار ٻچا ٺيڪ آهي ته ان ويچاري کي نياڻي جي وڏي اها هئي خواهش ان ۾ چارئي پٽ ٿيا ها ٻڌو ته پوء ان جي خواهش جي ڪري اسان وري ٻي شادي ڪئي ته وري ٻيون به شاهه کي ٻڌايا ٻي ۾ به اسان کي جيڪي آهن پنج پتر ٿيا پنج پٽ ٿيا ٻڌو ته ان ويچاري کي وري نياڻي جي خواهش رهجي وئي ته پوء وري اسان ٽي ڪئي ٽي مان وري ٽئي نياڻيون ٿيون اسان کي ٻڌو ٽئي نياڻيون ٿيون وري ان جي ڪري ان کي پٽ جي خواهش ٿي ٽي کي وري انهي جي ڪري اسان انهي جي ڪري اسپيشلي وري هاڻي چوٿين شادي ڪيون ٿا. سائين قسم آ وڏا ڪنا آهيو معنيٰ هاڻي چوٿين جي معنيٰ ڳولا ۾ آهيو. هاڻي چوٿين ڏٺي نظر ۾ به آهي پوء انهي جي ڪلام به اسان لکيو آهي انهي جي ڪري ڪلام ٺاهيو آهي اهو تون هولي هولي رک نه قدم بلم جڏهن به زندگي ۾ قدم رکي چوندو آهيان هولي هولي وزني نه هجي ها تون هولي هولي رک نه قدم بلم تون هولي هولي رک نه قدم. الفت ڪي راهون مين ڀيجو غم صنم ٽوئي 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 تو اولي اولي رک نه قدم بلم تو اولي اولي رک نه قدم. واه سائين واه تان صفا سائين قسم ڇتا عاشق لڳا پيا صفا. ها سائين تان روپيا کي سڃاڻيو؟ نه سائين ڇو؟ ڀلا انهي کي اڪشا کي؟ نه سائين ان کي به ڪونه سڃاڻيو. ڀائي توهان ڇا جي لاء ويٺا آهيو هتي؟ توهان کي ڪنهن شيء جي خبر ئي ڪانهي. اڳئين چڪر مان جڏهن انٽرويو ۾ اچان، توهان کي خبر هجي. ها مان هلي وڃان ٿو. ڇو سائين ويهو ته سهي، ڪاڏي؟ نه نه وڃان ٿو بس.